ڇو چاچو اسان جو معتبر آ رئيس آ پنهنجي علائقي جو. رئيس هي آ توهان جو. پوء هن کان ته چڱو ئي ڪو گڏهه ڌاريان باقي هاڻي چاچو ته ڏسيس هن جو هڪ ڪرو پيٽ ته ڏسيس هي لالو کيت آ يا پيڙ the ماس ڇا ڪندين ها ٻڌاء چاچو تنهنجو عزت نه چاچو عزت وارو آ تون هن کي هڻندين ته مان هن کي وٺندس. هن کي ڇو هڻندو. مان هن کي نه مان ڇڏيندومانو. چوان ٿي بابي جو نالو کڻندين نه ته مان هن چاچي تنهنجي تي چڙهي اهو سفر ڪندس. هل ڙي دولم هل. بي حيا ڪنهن جاء جا دعوتان ٿو کائي آڱوٺو کاء منهنجو هل ابا هل هل تون به. ڏي خبر چاچا مزو اچئي ٿو. مزو ڏاڍو اچي پيو. توکي اڃا مان هتي الحبيب هوٽل تي توکي ماني به کارائيندومانء. واه واه. ڪباب به کارائيندومانء. واه واه. اڃا پيٽ تنهنجو ٿلهو ٿيندئي. اڙي هي ڪيئن. اچ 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 فضيلت بيگم اچ. هي توهان جي فضيلت بيگم. تنهنجو قلندر پاڙان پٽي تون هتي ڪيئن آيو آن؟ مان هتي ڪيئن آئي آن؟ تون هتي ڪيئن آيو آن؟ مان کي پهريون تون ٻڌاء تون مانجو زال آن تون هتي آيو ڪيئن آن پهرين؟ ها مان به تنهنجو زال آن ته تون به منهنجو مڙس آن ته پڇانء ٿي تون هت ڪيئن آيو آن رولو؟ هيء هيئن ئي آئي آ هيئن ئي. ها. تون ته پري ٿي ته ڀڃان هن ڀت تنهنجي. اصل ۾ مون کي خبر پئي ته وسايو وياجي هتي دعوت ڪئي آ پنهنجي چاچي جي مان ان ڪري ٻڌايم تان جي گهرواريء کي. مان اتي گهر ويٺي بک تي ڪوتا ٿي ڪهان ۽ تون چاچي کي دعوتان ٿو کارائين. ڇو چاچو اسان جو معتبر آ رئيس آ پنهنجي علائقي جو. رئيس هي آ توهان جو. پوء هن کان ته چڱو ئي ڪو گڏهه ڌاريان باقي هاڻي چاچو ته ڏسيس هن جو هڪ ڪرو پيٽ ته ڏسيس هي لالو کيت آ يا پيٽ آ. تون کي ته هڪ ته فضيلت نالو ٿي ته فضيلت ٽڪي جو توکي مان کي فضيلت ناهي توکي وڏي غيرت آ. تون هاڻي منهنجي چاچي کي گهٽ وڌ نه ڳالهاء پنهنجي پيء کي ڏس. اچي هي نه پيء به وٺي آيو آهيان. پيء ته ڀلو شڪارين جي جيپ جهڙي. شڪارين جي جيپ بابو ڀلو آ ڇو ڇا ٿيو آ بابي کي. بابو ڏسي ته نڪ ڄڻ ڦڙوٽو ڄڻ پٿر رکي ٿو اٿي. اهو ته پاڏي لت ڏنيس نڪ تي ها ننڍڙو هو. هاڻي هڪڙي ڳالهه ٻڌاء تون هتي آئي ڪنهن سان اهو پهريون ٻڌاء مان. مان جنهن سان به آئي آهيان مان پنهنجي خود مختيار آهيان تون ڪير ٿيندو آهين ته تون چاچي جون دعوتان ٿو ڪرين. مان وٺي آيو ته مان مان وٺي. توکي ته مان گهر ۾ ڏسان ٿي مئن ويٺي ته اڙي اسان تنهنجي ماين کي وٺي ايندا آهيون ائين. سائين اسان جي گهر جي ڀت تان ۽ گهر جي ڀت مليل آهي نه ائين صفا. هن ڀت تنهنجي کي مان ٽيڪٽر چاڙهيان ڪيرايان ڀت کي تواري کي تون اهڙو معتبر آهين اسان جي زائفن کي وٺي ٿو اچين اسان زندگي ۾ تنهنجو زائفان ائين وٺي آيا آهيون روڊ تي سرعام هوٽلن هي تي. چاچو ڏسيس هي هي قبر کنيون ٿو وتي. چاچو ڏس. مانجي چاچي سان گهٽ وڌ نه ڳالهاء مان ٻڌايائين ٿو. چاچي سان گهٽ وڌ نه ڳالهايانس چاچي ڏس. مان هتي چاچي کي پنهنجي کي ڇريون هڻي مان فرار توتي ڪرائيندومانء. چاچي کي ڇريون هڻندو. چاچو وڏي عزت وارو آ هن کي چنبو ونبو نه هڻجانء. ها وڏو عزت وارو آ وڏو. مان چيان ٿو چنبو هنيائين نه پوء مان زندگي بس چنبو هڻنديمانس ڇا ڪندين ها ٻڌاء چاچو تنهنجو عزت نه چاچو عزت وارو آ. تون هن کي هڻندين ته مان هن کي وٺندس. هن کي ڇو هڻندو. مان هن کي نه ڇڏيندومانء. مان چوان ٿي بابي جو نالو کڻندين نه ته مان هن چاچي تنهنجي تي چڙهي اهو سفر ڪندس. هل ڙي دولم هل بي حيا ڪنهن جاء جا دعوتان ٿو کائي آڱوٺو کاء منهنجو هل ابا هل هل تون به. فضيلت ڏسي هي هن کي عزت سان ڳالهاء. ڏس ته سهي حيا هن جو دعوت تي موتي ڀلو مهانڊو ڏسيس دعوت کائيندو ها. هڪڙو منٽ هڪڙو منٽ مان هڪڙو منٽ چشمو پايان ٿوري غيرت وڌيڪ ايندي آ مونکي. غيرت وڌيڪ هاڻي تون هاڻي معتبر منهنجي چاچي کي چئين ٿو گهٽ توکي غيرت هجي ها ته مان کي گڏ وتيون چئين ها ها هي نه ڪاٿيون اچين ها ائين هن کي ڇڏ ته ڪو کائي ڊڀ ٻڀ وڃي. هي چاچو چڱو مڙس آ هنن جي ڳوٺ جو فيصلو هي ڪندو چڱو آ. مڙس اٿن ها. بس هي چڱو مڙس اٿن ته پوء مان وڃان ٿي هي ڪوٽيا جو گڏهه آ چڱو مڙس آ باهه ڏئي ساڙيس. عزت وارو ها، صفا مان ڳوٺ ۾ عزت واري آ ڇو ويهان ٿي کاوان ٿي ڪڙهائي ڏيان ٿي آرڊر بل ڏني وڃان ٿانو به ڌوتي وڃان ته ڀاڃان هن وات ور چشما پائي ٿو گهمي بي حيا ڪنهن جاء جا. يار تون ڪي هي هن عورت کان مان ائين ڇڙو چڱو هيم يار ڪهڙو چاچا مان جي ٻي شادي ڪرا ڪرائين به اٿو مائي ته سٺي ته ڪو ڪرايو نه ته مان هن کي هاڻي طلاق ڏيندس کوڙ مايون کوڙ مايون يار ايڏي بيستي ڪبي آ مڙس جي.